استاد، ایݙے کیا کردا بڑے؟ اوݙے میلہ لڳا پئے، ونڄو آ، کوئی ݙیکھو آ۔ ویڈیو شیڈیو بݨاؤ آ۔ سوٹ بݨیندا کھڑاں، ہک ویلے تک پتہ کل سر بودے ویندا پیاں، سوٹ نہ بݨاواں۔ میلہ شیلہ ݙیکھو آ۔ کتھاں لڳا ہوئے میلہ؟ اے توں کالج کنے۔ کالج کنے؟ آہو۔ کتھاں کھا ہے؟ اے ہوٹل روٹی کھاݨے نا جتھاں۔ جیڑھا نوازی والے ہوٹل تے روٹی کھاݨے والے؟ آہو۔ اچھا۔ ہاں جی۔ اوندے سامݨے گیماں لڳیاں پئین۔ ہاں، اتھیں۔ ورزش کرݨ والی لاتی ہوئی ہے۔ ہاں، لاتی ہوئی ہے۔ اے پروں؟ ہاں، پروں، پروں۔ جلدی ونڄو، ویڈیو بݨاؤ، فوراً ولا سٹو یوٹیوب تے۔ اچھا، تساں ول کمنٹ کرو۔ ہاں، کمنٹ کرو ولا، شیئر کرو، لائک کرو۔ بس ول اساں ہݨے ہݨے ویندے پئے ہیں۔ اے استاد سارا آ ڳئے۔ اے سارا استاد لڳا پیا ہے۔ ہاں، میلہ لڳا پیا۔ باقی؟ ہاں، سیریس ہے۔ صحیح ہے، سامݨے ویڈیو بݨاواں۔ سیریس ڳالھ ہے، میلہ لڳا پیا۔ کیا کیا، میجک شو ہے یا کیویں؟ وہ معنیٰ بہت خوبی ہے۔ اچھا۔ ٹھیک ہے، جھولے وغیرہ میں ٻالیں دے۔ بس ٹھیک ہے، ولا ہݨے ہݨے اساں نکلدے پئے ہیں، توں میلہ تے ویندے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں۔ ٹھیک ہے۔ کراچی دے وچ پہلی دفعہ میں میلہ ݙیکھساں اور تہاکوں وی ݙکھیساں۔ تساں جیڑھا نا ویڈیو کوں شیئر لازمی کریں، لائک نہیں وے کیتا تاں میں بھیجا تہاکوں انج میلے تے تہاکوں کہنا گھن تے ویساں، ایویں خام خواہ میں تہاکوں میلے ݙکھاواں۔ استاد جی، باقی لڳا پیا میلہ؟ جی، جی، لڳا۔ بس ٹھیک ہے، اساں جیڑھا میلے تے ویندے پئے ہیں، تہاکوں وی گھن تے ڄلدے ہیں، سوہݨیاں سوہݨیاں چھوکریاں ہوسن، کھلدے پئے وے، تہاکوں نہیں پتا، چھوہریں کتنی کم تے کیا؟ کیڑھے ویلے ویسے؟ بس ہݨے ویندا پیاں۔ کپڑے چینج کر۔ بس کپڑے ول چینج کیا، بس ول ہݨے کوئی استری مار تے ڄلدے پئے ہیں۔ ہاں۔ چٹا سوٹ نواں سی کھڑا، بس ہݨے پا تے ڄلدے پئے ہیں۔ ڄلوں نا؟ ہاں، ڄلو، ڄلو، ڄلو۔ ٹھیک ہے، ڄلو۔ ہاں، ڄلو۔ ڄلو، ویندے پئے ہیں۔ اچھا دوستو، میں جیڑھا نا ٻہوں جلدی جلدی جیڑھا نا میں میلے دی ویڈیو بݨا تے آونا۔ ہاں استاد، واقعی لڳی پئی ہے؟ سیریس ڳالھ ہے، لڳی پئی ہے۔ ہیں؟ مذاق گھٹ لڳی۔ بس ٹھیک ہے، میں ول ڄلدا پیاں استاد جی۔ جتی کتھاں ہے میری؟ جتی دا، جتی کتھاں مار ڳئی میری؟ استاد، جتی نہیں لبھدی۔ جتی یار میری اتھاں پئی ہوندی ہے۔ بس جتی پا تے ڄلدے پئے ہیں استاد جی۔ اے مال دا خیال کر۔ ٹھیک ہے، ٹھیک ہے، مال دا خیال ہے یار۔ فوراً والا، فوراً والا ویڈیو شوٹ، فوراً، فوراً، ہاں۔ جلدی۔ بابا ٹھیک ہے، جلدی ویندے پئے ہیں یار۔ جلدی جلدی پہنچوں متاں یار، شو مک ونڄے یار۔ السلام علیکم، درود و سلام نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مبارک پر۔ سنگت، جیویں جو تہاکوں پتہ ہے، جیویں میکوں دوستیں ݙسے کہ اتھاں میلہ ہے کہ میں فوراً میلے تے ویندا پیاں اور تہاکوں وی نالے نال گھن کے ڄلدا پیاں۔ ویڈیو دے نال جڑے رہ ویسو، ویڈیو کوں بالکل سکپ نہیں کرنی۔ ویڈیو اچھی لڳے تاں چینل کوں سبسکرائب لازمی کرنے اور لائک لازمی کرنے، دوستیں کنے شیئر لازمی کریسو۔ چاچو ناظر ایک کہ ساݙا کہ ماسٹر، یعنی کہ جیڑھا مال وال چیک کریندے، اے چوکیدار پٹھان ماموں وی ہینکوں آکھسوں، یعنی کہ گیٹ دی چوکیداری کریندے۔ اچھا چاچو ناظر، تم نہیں چل رہے؟ اور پٹھان بھائی، تم نہیں چل رہے تو نہ چلو، میں تو چل رہا ہوں بھائی۔ اچھا ناظرین، اساں تہاکوں جیڑھا نا فوراً میلے تے گھن تے ڄلدے پئے ہیں۔ چاچے نواز the hotel ہے، یعنی کہ سرائیکی ہوٹل کراچی دے وچ مشہور ہوٹل ہے۔ آؤ ناظرین، اساں تہاکوں میلے تے گھن تے ڄلدوں اور ملسوں میلے دے وچ۔ ویڈیو لائک لازمی کرو۔ یہ جو آپ دیکھ رہے ہیں پوسٹر نمونے۔ اصل پروگرام سرکس کے اندر ہے۔ اور آپ کو جگہ نہیں ملے گی، تمبو بھر گیا، بھر گیا جگہ۔ بہت مشکل کام ہے یار یہ۔ ہاں؟ اس کے منہ میں پیٹرول تھا، اس پہ مارا، پھر وہ بندہ اندر چلا گیا۔ اوپر نہیں چڑھو، نیچے رہو۔ یار، کمال یار، بہترین یار۔ آئے گیا بھائی۔ ہاں ول ویڈیو ݙیکھ کے چس آئی ہے کائنی آئی؟ چس آئی ہے تاں لائک لازمی کریسو، یوٹیوب چینل کوں وسیب دا ماݨ طارق شاہ ضرور سبسکرائب کریسو۔ اچھا، اے سین جیڑھا نا میں زندگی چ پہلی دفعہ ݙیہدا پیاں اور تساں وی پہلی دفعہ ݙیہدے پئے ہو، یعنی کہ ویڈیو دے اُتے تاں موبائل دے اُتے تاں ہر کوئی ݙیکھ گھندے، لیکن لائیو منظر ونڄ تے ݙیکھݨ بڑا مشکل ہوندے۔ اچھا، ٹکٹ کتنی ہوسی تہاکوں خود کوں پتہ ہے۔ تاں ٹکٹ جیکوں جیکوں معلوم ہووے کمنٹ لازمی کریسو۔ تاں ٹھیک ہے دوستو، ملسوں ہک نویں تازی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔